ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر قېرىنداشلار. مەن تۈركچە ۋىدېئو ئىشلىگىلى بىر ئىككى ئاي بولدى. 50دىن ئارتۇق تۈركچە ۋىدېئو ئىشلەپ، تۈرك سەيرىچىلەرگە تەقدىم ئەتتىم. بۇنىڭدىن كېيىنمۇ تۈركچە ۋىدېئو ئىشلەشنى داۋام قىلىمەن. چۈنكى ئۇيغۇرغا ئۇيغۇرنى چۈشەندۈرۈشتىن ئۇيغۇرنى، مەن تۈركىيەدە ياشىغان ئىكەن، تۈركىيەدىكى تۈرك قېرىنداشلارغا چۈشەندۈرۈشنى داۋام قىلىشنى داھا ئۇيغۇن كۆرىمەن. بۇرۇن ماقالە يازدىم، كۆپلىگەن تۈركچە ۋە بەزەن ئۇيغۇرچە. ئەمما بۇ دەۋردە ماقالىلارنى ئوقۇيدىغان ئىنسانلار ناھايىتى ئاز. ئەمما ۋىدېئونى كۆرىدىغان، تىڭشايدىغانلار كۆپ بولغاچقا، مەنمۇ زامانغا ئۇيغۇنلىشىپ، تۈركچە ۋىدېئو ئىشلەشكە باشلىدىم. بۇنىڭدىن كېيىنمۇ داۋام قىلىمەن. بۈگۈن بىر قېتىملىق ئۇيغۇرچە ۋىدېئو ئىشلەش قارارىغا كەلدىم. سەۋەبى، بىر قانچە قېرىنداشلار ماڭا مۇشۇ تۈنۈگۈنكى ئىشلىگەن ۋىدېئونىڭ بىر ئۇيغۇرچىسىنى تېخىمۇ بىر، ئەنە، كەڭرەك دائىرىدە ئۇيغۇرچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز، بەك مۇھىمكەن، دېگەن بولدى. مەنمۇ ئۇلارنىڭ تەكلىپىنى رەت قىلمىدىم ۋە ئۇيغۇرچە بىر ۋىدېئو ئىشلەش قارارىغا كەلدىم. بۇ بولسىمۇ شۇ ئاينىڭ 29ى، ئوتتۇزلىرىدا ۋە ھەتتا بۈگۈن 9-ئاينىڭ 1گە قەدەر ئىچكى موڭغۇلىيەدە ئانا تىلنى قوغداش ئۈچۈن پۈتۈن موڭغۇل خەلقى، بالىلار، ياشلار، قېرىلار ۋە ھاكىمىيەت بېشىدىكى ھوقۇق تۇتقان كادىرلاردىن باشلاپ، پادا باقىدىغان چوپانلارغا قەدەر ھەممىسى كوچىلاردا نامايىش قىلىۋاتىدۇ ۋە خىتاينىڭ ئەسكىرىي تانكىلىرى كوچىلاردا يۈرۈۋاتسا بىلەن شۇلارغا قارشىلىق بىلدۈرۈپ نامايىشنى توختاتمايدۇ. بۇ بۈيۈك بىر قەھرىمانلىق. 热爱我们的国家，我们56个民族这么70年来真的和平相处，我们有很多兄弟姐妹，我有很多汉族的好朋友，我们真的没有彼此说有排斥等等，我们是互相平等、互相热爱的这样一个国度。 我们想用我们的母语来学习国家让我们学习的所有的内容，只是我们想用我们的母语来学，这是我们的诉求，就是我们反对从一年级让我们的孩子来学习汉语，因为我们的七八岁的孩子连自己的母语都没有说好呢，自己的母语的文字都不认识的时候，你再给他加一门语文课程，我们所有的家长不接受从一年级让我们的孩子来学习汉语。 تىل ئۈچۈن موڭغۇللارنىڭ كۆرسەتكەن بۇ قەھرىمانلىقى ھەقىقەتەن تەقدىرلەشكە شايان. موڭغۇللارنىڭ ئۆز تىلىنى قوغداش ئۈچۈن بۇ قەدەر كۈرەش قىلىشىدا بۈگۈنگە قەدەر خىتاي كوممۇنىستىك پارتىيىسى موڭغۇللارنىڭ تىلىنى قىسىتلاش ئۈچۈن ھېچقانداق بىر تەدبىر ۋە ياكى سىياسەت ئىجرا قىلمىدى ۋە بۇيرۇق چۈشۈرمىدى. ئەمما بۈگۈنگە قەدەر ئۇيغۇر ئانا تىلىنىڭ مائارىپ تىلىدىن چىقىرىلمىسىدا تامامەن خىتايلار مۇۋەپپەقىيەتلىك بىر ھالغا كەپ بولدى. يەنى تىبەتنىڭ بولسا، ھەتتا تىبەت تىلىنى بىلمەيدىغان تىبەتلىكلەرگە تىبەتچە ئۆگەنسۇن دەپ، خىتاي مەركىزىي كومىتېتى، ئۇ سىياسىي كېڭەش، جىڭشې دېگەن يەرلەردىن ناھايىتى كۆپ مىقداردا پۇل ئاجرىتىدۇ. تىبەتچە بىلمەيدىغان تىبەتلىكلەر چىڭخەي، سىچۈەن، گۇاڭشى ئۆلكىلىرىدە كۆپ بولغاچقا، بۇ يەرلەردە مەخسۇس كۇرس مەكتەپلەر ئېچىپ، تىبەتلىك تىبەتلىكلەرگە، يەنى تىبەت، ئۆزى تىبەتلىك، ئەمما تىبەت تىلىنى ياخشى بىلمەيدىغان تىبەتلىكلەرگە ئۇزۇن يىللاردىن بېرى تىبەتچە دەرس بېرىپ كېلىۋاتىدۇ ۋە تىبەتلىكلەرمۇ قىزغىنلىق بىلەن ئۆزىنىڭ ئانا تىلىنى ئۆگىنىۋاتىدۇ. بۇ لاسادىمۇ شۇنداق. تىبەتچە تىلىنى بىلمەيدىغان تىبەتلىكلەرگىمۇ كۇرس بار، ھېچقانداق پۇل ئالمايدۇ. ھەتتا دەۋلەت ياردىمى بىلەن تىبەتلىكلەرگە، تىبەتچە بىلمەيدىغان تىبەتلىكلەرگە تىبەت تىلى ئۆگىتىش بۈگۈنمۇ داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى موڭغۇللار بولسا بۈگۈنگىچە قوش تىللىق مائارىپ دېگەن بىر نەرسە بولمىدى. يەنى تىبەتتە قوش تىللىق مائارىپ بار. موڭغۇلىيەدىمۇ بۇ بار، ئەمما خىتاي بۇنى تەشەببۇس قىلغىنى يوق. موڭغۇللارنىڭ ئۆزى، يەنى تولۇق ئورتىدا ۋە ئۇنىۋېرسىتېتلاردا ھەممىسى ئۆزلۈكىدىن خىتايچە ئوقۇيدۇ. چۈنكى ئىچكى موڭغۇلىيەدە خىتاي نوپۇسى ناھايىتى چوغۇنلۇقتا، يەنى كۆپ سانلىقنى ئىگىلەيدۇ. ئەمما موڭغۇل تىلى ئۆگىنىشكە كەڭ ئىمكان يارىتىپ بەرگۈلۈك. چۈنكى ئۇ ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونى دېگەن ۋىۋىسكىسى بولغان خىتايدىكى بەش ئاپتونوم رايوندىن بىرى بولغاچقا، موڭغۇللار ئانا تىلىنى ئۆگىنىش ئۈچۈن نەقەدەر كۈچ چىقارسا، ئۇنىڭغا خىتاي دەۋلىتى بىر توسالغۇ بولغىنى يوق. ئەمما موڭغۇللارنىڭ ئاسسىمىلياتسىيە بولۇشىدىكى ئاساسىي سەۋەب مەدەنىيىتىنىڭ خىتاي مەدەنىيىتى بىلەن ناھايىتى يېقىن بولۇشىدىن كېلىپ چىققان. موڭغۇللار 1953-يىلقى سانلىق مەلۇماتتا ئىچكى موڭغۇلىيەدە 6 مىليون 100 مىڭ نوپۇس بار دەپ يېزىلغان خىتاينىڭ سانلىق ئىستاتىستىكىلىرىدا. بۇنىڭ 880 مىڭى موڭغۇل، قالغانلىرى خىتاي. كېيىنكى 2015-يىلدىن 2021-يىلغىچە كەلگەن سانلىق مەلۇماتلىرىدا ئىچكى موڭغۇلىيەنىڭكى نوپۇسى 25 مىليون. موڭغۇلنىڭ سانى 5 مىليون. موڭغۇللار، يەنى نوپۇسىنى بەش قاتلىغان. يەنى تۆت ھەسسە كۆپىيىپ، يەنى تۆت بۇچۇق ھەسسە كۆپەيگەن. 5 مىليونغا ئۇلاشقان. 880 مىڭ نوپۇستىن. ئەمما بىزنىڭ شەرقىي تۈركىستاندا 1953-يىلى خىتاينىڭ نوپۇسى 500-600 مىڭدىن ئاشمىغان. يەنى 500 مىڭ، 600 مىڭ ئەتراپىدا ئىدى. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 5 مىليوندىن ئارتۇقتى. بۈگۈن خىتايلار ئۇيغۇر نوپۇسىنى 11 مىليون 300 مىڭ دەپ ئېلان قىلىدۇ. يەنى ئۇيغۇرلار بىر ھەسسە كۆپەيگەن بولىدۇ. موڭغۇللار بولسا دۆت يېرىم ھەسسە كۆپەيگەن بولىدۇ. بۇ سېلىشتۇرما بىزنى چوڭقۇر ئويلاندۇرىدۇ. شەرقىي تۈركىستاندا خىتايلار ئۇيغۇر نوپۇسىنى كونترول قىلىش، ئازايتىش ئۈچۈن سىياسىي، ئىقتىسادىي ۋە باشقا، ھەتتا سەھىيە جەھەتلەردىن قاتتىق تەدبىر ئالدى. بىر دە دېيەلىم، 1957-يىلقى يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەشتە. ئىچكى موڭغۇلدا يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەش دېگەن بىر كۈرەش بولۇپ باقمىدى. چۈنكى ئىچكى موڭغۇلنىڭ ئۇ زامانقى رەئىسى ئۇلەنفۇ، يەنى ئۆزى موڭغۇل، بىزدە يەرلىك مىللەتچىلىك يوق، چوڭ خەنزۇچىلىق بار. ئەگەر مۇشۇنداق بىر ھەرىكەت ئېلىپ بېرىلىدىغان بولسا، چوڭ خەنزۇچىلىققا قارشى ھەرىكەت ئېلىپ بېرىش كېرەك، دېگەچكە، خىتايلار جىمجىت، ھېچنېمە دېمىدى. ئۇ يەردە بىرمۇ موڭغۇل يەرلىك مىللەتچى دېگەن قالپاق بىلەن تارتىپ چىقىرىلمىدى، كۈرەشكە تارتىلمىدى. بىراق، بىزنىڭ شەرقىي تۈركىستاندا يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەشتە يۈز مىڭلىغان ئەڭ قەدىرلىك زىيالىيلار، شەرقىي تۈركىستان دۆلىتىدىن قالغان قىممەتلىك گېنېراللار، دىنىي ئۆلىمالار ھەممىسى تارىمغا ئەۋەتىلدى ۋە كۆپى شۇ يەردە ئاچلىقتىن، ئېغىر ئەمگەكتىن ئۆلۈپ كەتتى. بۇ يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەشنى كىم چىقاردى؟ يەنە ئۇيغۇرلار چىقارغان. خىتايلار ئەمەس. خىتايلار ئوڭچىلىققا قارشى كۈرەش دېگەن كۈرەشنى چىقارغان. شەرقىي تۈركىستاندا يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەش ئېلىپ بېرىش لازىم دەپ، مەمتىمىن يۈسۈپ دېگەن بىر خائىن، مۇناپىق، يەنى تىڭجاڭ دەرىجىلىك بىر ئەمەلدار ھەم ۋاڭ يىماۋنىڭ شەخسىي جانىي جاسۇسى، ئۇ ۋاڭ يىماۋنىڭ ئەقلىگە سالغان. شۇنىڭ بىلەن بۇ ۋاڭ يىماۋ توغرا، مۇشۇنداق بىر ھەرىكەت ئېلىپ بېرىش كېرەك دەپ، شەرقىي تۈركىستاندا يەرلىك مىللەتچىلىككە قارشى ھەرىكەت ئېلىپ بېرىلدى. بۇ ھەرىكەتتە ھەقىقەتەن ناھايىتى قىممەتلىك ئۇيغۇرلارنىڭكى، يەنى يۇقىرى تەبىقە زىيالىيلىرى، دىنىي ئەربابلىرى ھەممىسى سۈپۈرۈپ تاشلاندى ئورتىدىن. بۇنداق ھەرىكەت تىبەتتە ئېلىپ بېرىلمىدى. چۈنكى 1952-يىلى دالاي لاما بىلەن ماۋزېدۇڭ 17 ماددىلىق بىر كېلىشىم تۈزگەن. ماۋزېدۇڭ ئىمزا ئاتقان، دالاي لاما ئىمزا ئاتقان. بۇ كېلىشىمدە خىتاي ئارمىيىسى تىبەتكە كىرمەيدىغان، تىبەت ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىدىغان، سوتسىيالىزم بولمايدىغان ۋە تاشقى سىياسەتتە، چېگرا مۇداپىئەدە خىتاينىڭ تىبەتنى باشقۇرۇشىغا، ئەنە، يول قويىدىغان مۇشۇنداق ماددىلار بار ئىدى. شۇڭا خىتاي، ئەنە، ئەمەلدارلىرى تىبەتتە يوقتى. تا 1959-يىلى خىتاي بۇ كېلىشىمنى يىرتىپ تاشلاپ، ئەنە، خەلق ئازادلىق ئارمىيىسى دېگەن خىتاي ئارمىيىسىنى تىبەتكە ئەۋەتكەنگە قەدەر. شۇڭا تىبەتتە يەرلىك مىللەتچىلىكنىڭكى بولۇشىمۇ ھەم بۇنداق بىر كۈرەشنىڭ بولۇشىمۇ مۇمكىن ئەمەستى. مانا ئۇيغۇرلارنىڭكى شۇ ۋاقىتتىن باشلاپ موڭغۇلىيە، ئىچكى موڭغۇلىيە ۋە تىبەتتىن بولغان پەرقى ۋە كۆرگەن زۇلۇملىرى. نوپۇسنىڭ ئازىيىشى ھەم ئاچلىقتىن، يوقسۇللۇقتىن، ئېغىر جىسمانىي ئەمگەكتىن ئۆلۈپ كەتكەن كۆپ ساندا ئىنسانلار بولدى. بالىلارنىڭ تۇغۇت چۈشۈك تۇغۇلۇشى، تۇغۇلۇپ ياخشى بېقىلماي، ئىمكانسىزلىقتىن بالا، بەبەك ئۆلۈمىنىڭ ئەڭ يۇقىرى بولۇشىدىن ئۇيغۇر نوپۇسى يەنە كۆپەيمىدى. 1958-يىلنىڭ ئاخىرىدىن باشلىغان ئاچارچىلىق 62-يىلغىچە، 3 يىل ئىچىدە. ھېچقانداق قۇرغاقچىلىق ئاپىتى يا سۇ ئاپىتى بولمىغان شەرقىي تۈركىستاندا سادىچە باي ناھىيەسىدە، يەنى ئىسمى باي بولغان ناھىيەدە خىتاي دۆلىتىنىڭ رەسمىي ئىستاتىستىكىسىدا 20 مىڭ ئادەم ئاچلىقتىن ئۆلگەن. باي كىچىككىنە بىر ناھىيە. شەرقىي تۈركىستاندا ئاچلىقتىن ئۆلۈپ كەتكەن ئەڭ ئازىندا 500 مىڭ ئىنسان بار. نوپۇس، ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەت ئىنقىلابى ۋە خىتاينىڭ 1964-يىلى باشلىغان ئاتوم بومبىسى سىناقى 1996-يىلغىچە داۋام قىلدى. 46 قېتىملىق ئاتوم بومبىسى سىناقلىرىدا زەھەرلىنىپ، راك بولۇپ، ھازىرمۇ ئۆلۈۋاتقان ئۇيغۇرلار بار. بۇنىڭ ئاتوم بومبىسىنىڭ ئۇيغۇر توپلۇمىغا، ئۇيغۇر خەلقىگە كەلتۈرگەن ھاياتىي تەھلىكىسى، زىيىنى ناھايىتى ئېغىر بولدى. شۇڭا ئۇيغۇرلار بۈگۈنكى كۈنگىچە، يەنى خىتاي سىياسەتنى ئېچىۋەتتى دېگەن 1979دىن كېيىنلا، 1980دە، يەنى 1980-يىلى خىتايلار تۇغۇت كونترولى دېگەن بىر سىياسەتنى چىقاردى. بۇ ئەشەددىي مىللەتنىڭ ئۇرۇقىنى يوق قىلغۇچى خىتاينىڭ بۇ ئەكسىيەتچىل سىياسىتى شەرقىي تۈركىستاندا ناھايىتى قاتتىق ئىجرا قىلىندى. تۇغۇت كونترولىدىنمۇ ئۆلگەن ئانا ۋە بالىلارنىڭ سانى ھەددى ھېسابسىز. بۇنىڭ ئومۇمىي ئىستاتىستىكىسىنى بىزنىڭ ئېلىپ بولۇشىمىز مۇمكىن ئەمەس. ئەمما ناھايىتى جىق. بۇ يەرلىك مىللەتچىلىك، ئاچارچىلىق ۋە ئاتوم بومبا سىناقلىرىدىن ئۆلگەنلەرنىڭ توپلىمى بىلەن ئەشىت كېلىدۇ ياكى ئۇنىڭدىنمۇ كۆپ بولۇشى مۇمكىن. يەنى نېمە ئۈچۈن ئىچكى موڭغۇلنىڭ نوپۇسى، يەنى 4.5 مىسلى كۆپەيدى، ھەتتا 5 مىسلى كۆپەيدى. ئۇيغۇرلارنىڭ نوپۇسى نېمىشقا ئاران بىر مىسلى، يەنى بىر ھەسسە كۆپەيدى دېگەن سوئالغا ئۇيغۇرلارنىڭكى كۆپىيەلمەسلىكىدىكى بەزى مۇھىم سەۋەبلەرنى ئوتتۇرىغا قويدۇم. يەنى بۇنىڭدا موڭغۇللارنىڭ ئاز سانلىق بولسىمۇ، زاتەن باشتىنلا ئىچكى موڭغۇلدا خىتايلار كۆپتى. موڭغۇللار تاشقى موڭغۇلغا كۆپ كۆچۈپ كەتكەچكە، ماللىرىنى، مۈلۈكلىرىنى ئېلىپ زامانىندا، بۇ كوممۇنىست خىتاي كېلىشتىن بۇرۇنلا زاتەن ئاز قالغان ۋە خىتايلار بىلەن ئارىلىشىپ ياشىغاچقا، خىتايلار ھەقىقەتەن كۆپتى. ئەمما ھەم ئۆزىنىڭ نوپۇسىنى كۆپەيتتى، ئىچكى موڭغۇلدا نوپۇس كونترولى دەپ ھېچقانداق بىر قاتتىق سىياسەتتە قوللانمىدى خىتايلار. چۈنكى موڭغۇللار، موڭغۇلنىڭ باشلىقلىرى، رەھبەرلىرى، بىز ئاز سانلىق، خىتايلارغا بولسۇن تۇغۇم كونترولى، ئەمما بىزگە بولمىسۇن دەپ ئۆز خەلقىنى قوغدىدى، موڭغۇللارنى قوغدىدى ۋە تۇغۇشىنى، كۆپىيىشىنى كاپالەتكە ئىگە قىلدى. بىزدە شەپكىسىنى ئەكەل دېسە خىتايلار، ئۇيغۇر ئەمەلدارلار بېشىنى كېسىپ كېلىدىغان بىر ئادەت بار. شۇڭا بۇ ئۇيغۇر خەلقى ناھايىتى ئېغىر زۇلۇم كۆرۈپلا قالماستىن، نوپۇسىنىڭ كۆپەيمەسلىكىدە بۇ سەۋەب بار. ئەلۋەتتە، بىز ئۇيغۇرلار، ئەنە، 20 مىليون، ھەتتا بەزىلىرى 35، 40 مىليون دەپ مۇبالىغە قىلىدىغان ئىشلارمۇ بار. بەلكىم ئۇيغۇر نوپۇسى 15 مىليون بىلەن 20 مىليون ئارىسىدا بولۇشى مۇمكىن. ئەمما خىتايلارنىڭ ئېتىراپ قىلغان سانىدا موڭغۇللار 4.5 مىسلى كۆپەيگەن. يەنى 1953تە 880 مىڭ موڭغۇل، يەنى 2015تىن كېيىن 5 مىليون بولغان. نوپۇس كۆپىيىپ. ئەمما ئۇيغۇرلاردا، يەنى خىتاينىڭ سانلىق مەلۇماتىدا نوپۇس ئاران بىر ھەسسە ئەتراپىدا كۆپەيگەن. ئەمەلىيەتتە بۇنى كۆپىيىش دېگىلى بولمايدۇ. مېنىڭ دىققىتىمنى چەككەن شۇ نامايىشتا موڭغۇللارنىڭ بىر باشلانغۇچ مەكتەپ ئوقۇغۇچىسى بولغان بىر ئۆسمۈر قولىدا موڭغۇلچە بىر خەتنى كۆتۈرۈپ تۇرىدۇ. قەغەزدە يېزىلغان ئىككى قۇر موڭغۇلچە خەتنى. مەن بۇنى ئاراشتۇردۇم. بۇ ئامېرىكىدا ياشاۋاتقان موڭغۇللارنىڭ تەشكىلاتى باركەن. ئۇ موڭغۇل بۇ خەتنىڭ نېمە بولغانلىقىنى، نېمە مەزمۇندا بولغانلىقىنى سۆزلىدى. سۆزلەپتۇ بىر ۋىدېئودا. مەن دە ئۇنىڭدىن ئۆگەندىم، چۈنكى موڭغۇلچە بىلمەيمەن. ئۇنىڭدا شۇ بالا يازغان خەت ئىككى قۇر، يەنى ئىككى مىسرا خەتنىڭ مەزمۇنى شۇنداق ئىكەن. ئانا تىلىم روھۇمدۇر. باشقا تىل ۋاسىتەمدۇر. دېگەن مەزمۇنكەن. باقىڭ. نېمە دېگەن مەنالىق سۆز. ئانا تىلنى مىللىي روھ دەپ بىلگەن مىللەت، ئۇ جېنىنى بەرسە بېرىدىكى، ئۇ ئانا تىلنى قوغدايدۇ. ئاخىرغىچە قوغدايدۇ. شۇڭا خىتايلار تاكى بۈگۈنگىچە موڭغۇل تىلىغا تېگەلمىگەن. پەقەتلا ئاينىڭكى 24-دە، 8-ئاينىڭ 24-دە خىتاي مەركىزىي كومىتېتى ئۆزى بۇيرۇق چىقىرالماي، بۇ ئىچكى موڭغۇلىيەنىڭكى مائارىپ نازارىتىگە بىر بۇيرۇق، يەنى ئۇقتۇرۇش چىقارغۇزغان. ئۇ ئۇقتۇرۇشتا 9-ئاينىڭ 1-دىن باشلاپ، باشلانغۇچ ۋە يەسلىدىن باشلاپ موڭغۇل تىلى ئەمەلدىن قالدۇرۇلىدۇ. دۆلەت تىلى، يەنى خىتاي تىلى مەجبۇرىي مائارىپ تىلىغا ئايلىنىدۇ، دەپ ھۆججەت چۈشۈرگەن. بۇنىڭدىن ئىلگىرى موڭغۇللارنىڭ تىلى ھەققىدە ھېچقانداق خىتاينىڭ بېسىمى بولغان ئەمەس. موڭغۇللار بۇ ئانا تىلى ئۈچۈن بۈگۈن جېنىنى ئوتتۇرىغا قويۇپ، بىر ھەپتە يېقىنلىشاي دەپ قالدى. كوچىلاردا نامايىش قىلىپ، تۇتۇلغانلارنى ساقچىلار تۇتۇپ ئەپ كېتىۋاتىدۇ بىر ياقتىن. كوخۇت شەھىرىدە، ئوردۇس شەھىرىدە تانكىلار يۈرۈۋاتىدۇ نامايىشچىلارنىڭ ئۈستىگە قاراپ. ئەمما موڭغۇل خەلقى ئارقىسىغا چېكىنگىنى يوق. بىزدىچۇ؟ بىز ئۇيغۇرلاردىچۇ؟ بىزدە ئۇيغۇر تىلىنى مائارىپ تىلىدىن چىقىرىشتا خىتاي تىلىنى مائارىپ تىلى قىلىپ، پۈتۈن شەرقىي تۈركىستاندا ئومۇملاشتۇرۇشتا بىرمۇ خىتاي چىقىپ سۆزلىگىنى يوق. بۇنى باشلاپ بەرگەن ئۇيغۇر، يەنى نۇر بەكرى. نۇر بەكرى بۇنى تۇنجى بولۇپ ئوتتۇرىغا قويغان ئادەم. قانداق ئوتتۇرىغا قويدى؟ نۇر بەكرى 2001-يىلى چۈي داڭۋېينىڭ، يەنى ئەزاسى ئولاراق، ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ ئەزاسى ئولاراق ئۆستۈرۈلدى. 2001-يىلى تۇنجى قېتىم قاتناشقان چۈي داڭۋېينىڭ يىغىنىدا، بۇ ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ يىغىنىدا، كېڭەيتىلگەن يىغىنىدا كۈن تەرتىپتە بولماسلىقىغا قارىماي، پىكىر دەپ قول كۆتۈرۈپ، قوش تىللىق مائارىپنى يولغا قويمىغىمىز لازىم دېگەن ۋە پۈتۈن ئۇنىۋېرسىتېتلاردا، داشۆلەردە، تولۇق ئوتتۇرىلاردا دۆلەت تىلىنى دەرسلىك قىلىپ ئۆتۈش، ئۇيغۇر تىلىنى، قازاق تىلىنى ۋە باشقا تىللارنى ئەمەلدىن قالدۇرۇشنى ئوتتۇرىغا قويدى. ئوتتۇرا مەكتەپ ۋە باشلانغۇچ مەكتەپلەرنىمۇ پەيدىنپەي ئۇيغۇر تىلىنى ۋە باشقا تىللارنى ئەمەلدىن قالدۇرۇپ، دۆلەت تىلى بولغان خىتاي تىلىنى مائارىپ تىلى قىلىش ھەققىدىكى پىكىرنى ئوتتۇرىغا قويغان. بۇنىڭغا بۇ پارتكومدىكى، ئەنە، ئۈست، يۇقىرى دەرىجىلىك بىر قانچە خىتاي ئەمەلدار يۇمشاق بىر گەپلەر بىلەن قارشى چىققان. قانداق قارشى چىققان؟ بۇنىڭغا ئالدىراپ كەتسەك بولمايدۇ. چۈنكى ھازىرمۇ خەنزۇ مەكتەپلەرگە بېرىۋاتقان بالىلىرىنى ئۇيغۇرلار بار، كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتىدۇ. ھە، بىزنىڭكى خەنزۇ بالىلار بىلەن ئوخشاش سىنىپتا، ئوخشاش مەكتەپلەردە ئوقۇۋاتىدۇ. ئەمما خەنزۇ يولداشلارنىڭ بۇنىڭغا پىكرى بار ھەمدە پىكىرلىرى ناھايىتى ئېغىر. بىزنىڭ بالىلىرىمىز بۇ ئۇيغۇر بالىلىرى بىلەن باراۋەر ئوقۇپ، بىر سىنىپتا، بىر مەكتەپتە ئوقۇپ، بۇلارنىڭكى خاراكتېرى، پسىخولوگىيىسى بۇ بىراز ئۆزگىرىپ كەتتى. بالىلىرىمىز ئەخلاق يېقىدىن باشقىچە ھالغا بولۇپ قېلىۋاتىدۇ. بىز بۇنى ئىستىمەيمىز، ئۇيغۇرلار بىلەن بىللە ئوقۇمىسا، دېگەن گەپلەر بىزگىچە كەلدى. بۇ بىزنىڭ مىللەتچىلىك قىلغانلىقىمىز ئەمەس. ئەمما ئايرى-ئايرى مىللەت بولغانلىقىمىز ئۈچۈن ھەممىمىزنىڭ بىر مىللىي ئالاھىدىلىكىمىز بار، ئۇيغۇرلارنىڭمۇ مىللىي ئالاھىدىلىكى بار. بۇ يەردە، بۇ يەر ئۇيغۇر ئاپتونوم رايونى. ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئۇيغۇر تىل، مەدەنىيەتنى گۈللەندۈرۈش مەجبۇرىيىتى بار. شۇڭا بۇنى ھازىرچە ئالدىراپ كەتمىسەك، ئەگەر قىلىمىز دېسەكمۇ، مۇشۇ خەنزۇچە ئوقۇتىدىغان ئۇيغۇر مەكتەپلىرىنىڭ سېلىپ، ھە، بۇنىڭ ئاستى قۇرۇلمىلىرىنى ياخشى بىر ئورۇنلاشتۇرۇپ، بۇنىڭ مۇئەللىملىرىنى ئىچكى ئۆلكىلەردىن ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن ھازىر بولغاندا قوبۇل قىلسا، بۇ، يەنى ئۇيغۇر، قازاق بالىلىرىنى خەنزۇچە ئوقۇتساقمۇ يەنە بولىدۇ، دۆلەت تىلى بولغاندىكىن. ھازىرچە ئالدىراپ كەتمىسەك، دېگەن پىكىرلەرنى ئوتتۇرىغا قويغان. نۇر بەكرى تەكرار سۆز ئېلىپ، شۇ چۈي داڭۋېينىڭ شۇ يىغىنىدا شۇنداق دېگەن. ئەنە ئۇيغۇرلارنىڭكى بۇنىڭدىن نارازى بولۇشىدىنمۇ سۆز ئەتتىڭىز دەپتۇ-دە بۇ نېمىگە، خىتايلارغا. بۇ ئۇيغۇرلارنىڭ كېلىپ، يەنى كەيپىياتىغا تەسىر كۆرسىتىپ، بىر قىسىم ئۇيغۇرلارنىڭ قارشى چىقىشى، بۇ خەتەرلىكمۇ ياكى كەلگۈسىدە جۇڭگونىڭ بۆلۈنۈشى تېخىمۇ خەتەرلىكمۇ؟ دەپ، بۇ سىياسىي مەناغا تاقىغاندىن كېيىن، خىتاي ئەمەلدارلارمۇ بۇ گەپنى دېگەن جىمىپ قالغان. چۈنكى بۇ خىتاي ئەمەلدارىدىن بىرى، ھازىر بۇنداق ئىشنى قىلساق، ئۇيغۇرلار مىللىي كەيپىيات بىلەن بۇ كوچىلارغا تۆكۈلۈپ كەتسە، بۇ ئىشقا قارشى چىقسا، بىزنىڭ قولىمىزدا ئاساس يوق. ئۇلارنىڭ قولىدا، يەنى ئاپتونوم رايون دەيدىغان، ئاپتونوم رايوننىڭ قانۇنى ئاساسلىرى بار. ئاساسلار چىقىدۇ. بۇلارغا بىز بىر خەتەرلىك بىر ئىشقا يۈز تۇتىمىز، دەپ بىرسى شۇنداق دېگەن ئىكەن. شۇڭا نۇر بەكرى بۇنىڭ ئاغزىنى تۇۋاقلاش ئۈچۈن بۇ گەپنى دېگەن. بۇ يىغىن باشقا مەزمۇنلاردىكى يىغىن بولغاچقا، بۇ ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ ئۇ، يەنى نۇر بەكرىنىڭ تۇنجى قېتىم قاتناشقان يىغىنى. بۇ ھەقتە قارار ئېلىنمىغان. ئەمما كېيىن ۋاڭ لېچۈەن نۇر بەكرىنى يېنىغا چاقىرىپ، مەن سېنىڭ بۇ پىكرىڭنى قوللايمەن. ناھايىتى توغرا پىكىر قويدۇڭ. مەن بۇنى ئويلاندىم، سېنى قوللايمەن. بۇنى ئەمەلگە ئاشۇرماق لازىم. بۇنىڭ ھازىرلىقىنى قىلمىقىمىز لازىم، دېگەن. نۇر بەكرى رەسمىي قانۇن چىقارماستىن، يەنى خىتايدىكى، بۇ شەرقىي تۈركىستاندىكى خىتاي پارتكومى ۋە خەلق ھۆكۈمىتى ھېچقانداق قانۇن چىقارماستىن بۇرۇن، بۇ ئۆزى ئەتراپتىكى تۆۋەندىكى كادىرلارغا خىزمەت ئىشلەپ، بۇ خىتايچە مەكتەپتە ئۇيغۇر بالىلىرىنى ئوقۇتۇش ئۈچۈن ناھايىتى كۆپ خىزمەت ئىشلىگەن. بۇ ھەقتە داۋاملىق ھەر يەردە سۆزلەپ يۈرگەن. ۋاڭ لېچۈەن بۇنى كېرەككە كېلىدىكەن دەپ، 6 ئايدىن كېيىن چۈ داڭۋېينىڭ چاڭۋېي ئەزالىقىغا، يەنى دائىمىي ئەزالىقىغا قوبۇل قىلدى. ۋە نۇر بەكرىنى مائارىپقا مەسئۇل قىلدى. بۇ ئىشنى بۇ ياخشى بېجىرىدىكەن دەپ. ئۇنىڭدىن كېيىن نۇر بەكرى تېخىمۇ ساتقىنلىق بىلەن ئۇيغۇرلارنى، ئۇيغۇرلارنىڭ كېلەچىكىنى قۇربان قىلىش بەدىلىگە تېخىمۇ يۇقىرى مەۋقەگە ئۆسمەك ئۈچۈن خىتايچە مەكتەپلەرنى ئومۇملاشتۇرۇش، خىتايچە مەكتەپلەرگە تېخىمۇ كۆپ پۇل ئاجرىتىش، ئۇيغۇرچە مەكتەپلەرگە ئاز پۇل بېرىش، ھەتتا مۇمكىنگە قەدەر، ئاشۇلارنىڭ دەرس ئۆتۈپ، ئەنە، ئوقۇلىنى، ئوقۇتۇش ئىشلىرىنى داۋام قىلىشىدىن ئىمكان بەرمەي، ئۇنىڭدىن ۋاز كەچكۈزۈش دەرىجىسىگە قەدەر ئىقتىسادىي جەھەتتىن ۋە سىياسىي جەھەتتىن قاتتىق بېسىم قىلدى. ۋاڭ لېچۈەن بۇنى كۆرۈپ تۇردى ۋە مەركىزىي كومىتېت بىلەن خىتاينىڭكى بېيجىڭدىكى ئەمەلدارلىرى بىلەن سۆزلىشىپ يۈرۈپ، 2005-يىلى نۇر بەكرىنى ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتار مۇئاۋىنى قىلىپ ئۆستۈردى. يەنى ۋاڭ لېچۈەننىڭ مۇئاۋىنى بولدى. نۇر بەكرى شەرقىي تۈركىستاندا ئىككىنچى نومۇرلۇق ئەمەلدار بولىراق ئۆستى. بۇ ئۆسكەندىن كېيىنلا تۇنجى قىلغان ئىشى خىتاي مەركىزىي كومىتېتىگە بىر دوكلات يازىدۇ. يەنى جۇڭگونىڭ كېلەچىكى ئۈچۈن، ئەبەدىي بىرلىكى ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ، قازاقلارنىڭ ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنىڭ كېلەچەك ئەۋلادلىرىنىڭ دۆلەت ئاڭلىيىشى بىلەن يېتىشىشىنىڭ قانچىلىك مۇھىملىقىنى، بۇنىڭ ئۈچۈن خىتايچە مائارىپنى يەسلى ۋە باشلانغۇچتىن باشلاپ پۈتۈن شەرقىي تۈركىستاندا ئومۇملاشتۇرۇشنىڭكى تارىخىي ۋە رېئالنى ئەھمىيىتى ھەققىدە، شۇ ئاندىكى مىللىي كەيپىيات، ئۇيغۇرلاردىكى مىللىي ھېسسىيات ۋە ھەتتا خەنزۇلارغا بولغان ئۆچمەنلىك تۇيغۇلىرىنىڭ بۇ مائارىپتىن، ئاساسەن مەنبەسىنىڭ مائارىپ بولغانلىقى ھەققىدە دوكلات يازىدۇ. بۇ دوكلاتنى خىتايغا، يەنى خىتاي مەركىزىي كومىتېتىگە ئەۋەتكەن نۇر بەكرى بىر قانچە ئاي كۈتىدۇ، ھېچقانداق جاۋاب يوق، بىر نېمە كەلمەيدۇ. بۇ بېيجىڭگە بىر قانچە قېتىم بارىدۇ. شىنجاڭ بەنسۈيىدە يېتىپ، باشلىقلار بىلەن كۆرۈشەلمەي، خىتاي مائارىپ مىنىستىرلىكىگە قانچە بېرىپ، ئۇ يەردىن ئۇلارنى قايىل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مەركىزىي كومىتېتتا بىر قانچە باشلىقلارنى قايىل قىلىپ، قايتىپ كېلىش ئالدىدا ئۇ يەردە ئىشنى پۈتتۈردى. تامام، بىز تەستىقلاپ بېرەيلى، ئەمما سىلەر ئۆزەڭلار قارار قىلغان بولۇڭلار، دېگەن پىكىرنى ئالغاندىن كېيىن، نۇر بەكرى 2005-يىلى 12-ئاينىڭ 27-كۈنى شىنخۇاشېنىڭ جوۋ شىڭبىڭ دېگەن بىر مۇخبىر بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. مەن ئۇ كۈندە بۇ سۆھبەتنى شىنخۇا تورىدىن، ئەنە، كومپيۇتېرىمغا چۈشۈرۈپ قويغانتىم. شۇڭا مېنىڭ ئەقلىمدە ناھايىتى نەق تۇرۇۋاتىدۇ. بۇ نۇر بەكرى دېگەن خائىننىڭ بۇ شىنخۇاشى مۇخبىرى بىلەن قىلغان سۆھبىتىدە. بۇ سۆھبەتتە نېمە دەيدۇ؟ بۇ دەيدۇكى، بالىلارنىڭ 10 ياش بىلەن 6 ياش ئارىسى ئۇلارنىڭ ئالتۇن دەۋرى. تىل ئۆگىنىش ئۈچۈن بۇنىڭدەك پۇرسەت باشقا ھېچبىر زامان ئىنسانغا كەلمەيدۇ. بىز 2006-ئوقۇ-ئوقۇتۇش يىلىدىن باشلاپ، يەسلى، باشلانغۇچ مەكتەپ، ئوتتۇرا ۋە تولۇق ئوتتۇرا ئالىي مەكتەپلەرنىڭ ھەممىسىدە يەرلىك تىلنى ئەمەلدىن قالدۇرۇپ، دۆلەت تىلىنى مائارىپ تىلى قىلىشقا قارار قىلدۇق. بۇنى قەتئىي ئىجرا قىلىمىز دەيدۇ. زاتەن ئۇنىۋېرسىتېتلار ئاساسەن خىتايچە دەرس ئۆتەتتى. تولۇق ئوتتۇرىلاردىمۇ ئۇندىن ئىلگىرى، يەنى خېلى بىر قىسىم دەرسلەر خىتايچە ئۆتۈلەتتى. مۇشۇنىڭغا نۇر بەكرى زورلىغان، بولۇپمۇ ئۈرۈمچىلەردە. ئۇ، بۇ رەسمىي نۇر بەكرى بۇنى، يەنى ئېلان قىلىشتىن بۇرۇنمۇ بىزنىڭ ئۇيغۇر يۇقىرى دەرىجىلىك، ئوتتۇرا دەرىجىلىك ئەمەلدارلار، زىيالىيلار بالىلىرىنى خىتايچە مەكتەپكە بېرىشكە باشلىغان. ئۈرۈمچىدە بولۇپمۇ دۆلەتتىن مائاش ئېلىۋاتقان نۇرغۇن ئىشچى-خىزمەتچىلەر، كادىرلارمۇ بالىلىرىنى خىتايچە مەكتەپكە ئاپىرىپ، ھەتتا پارا بېرىپ، ئاشۇ خىتاي مەكتەپ مۇدىرلىرىغا، «ئالسىڭىزكەن بالامنى» دەپ بېرىۋاتاتتى. ئۆزلۈكىدىن. ھەتتا مەن ناھايىتى ھۆرمەتلىك بىر ئۇستاز دەپ بىلىدىغان بىر زىيالىي نەۋرىسىنى خىتايچە يەسلىدىن ئەپ چىقىۋاتىپتىكەن، قارشىلىشىپ قالدىم. مېنىڭكىمۇ بالىلىرىمنى ھېلىقى ئۇيغۇرچە يەسلىگە بېرەتتىم، ھېلىقى يانمۇيان تۇرىدىكەن ئۇ يەسلىلەر. مېنىڭ بالىلىرىم زاتەن باشلانغۇچنى مۇشۇ تۈركىيەدە باشلىدى. مەنمۇ بالامنى ئالغىلى بارغان. چىقىۋاتسام كۆردۈم. «يا، سىز بالىڭىزنى بۇ خىتايچە يەسلىگە بېرىپسىزغۇ؟» دېسەم، «ھە، شۇنداق، بەردىم» دەپ كۈلۈپ كەتتى. چۈنكى كېلەچەك ئۇكام خىتايچىدا. بىز تىلىمىزنى سۆيىمىز. ئەمما دۆلەتنى مۇشۇ خىتايلار، مۇشۇلار ئىدارە قىلىدۇ. ھوقۇق مۇشۇلارنىڭ قولىدا. خىتايچە بىلسە، كېلەچەك تۇرمۇشى ۋە باشقا سىياسىي جەھەتلەردىنمۇ تېخىمۇ ياخشى بىر ھاياتقا ئېرىشىدۇ. بۇنى ئويلاپ بەردىم، ئەمما يەنىلا ۋەتەن، مىللەتنى سۆيىدىغان، ئۇيغۇر تىلىنىمۇ ئۆگىنىدىغان قىلىپ بىز يېتىشتۈرىمىز، دېدى. ئۇ ھۆرمەتكە سازاۋەر كىشى ئۆلۈپ كەتتى. ئەمما ئۇنىڭ خىتايچىغا بەرگەن نەۋرىسى گەرچەكتەن يېتىشتىمۇ، يېتىشمىدىمۇ؟ مەن يۇرت تىشىغا چىققىلى 30 يىل بولدى. ھە، ئۇنىڭدىن خەۋىرىم يوق. ئەمما دېمەك ئىستىگىنىم، شۇنداق ھۆرمەتكە سازاۋەر، بىز ھۆرمەت قىلىدىغان زىيالىيلارمۇ بالىلىرىنى، نەۋرىلىرىنى خىتايچە مەكتەپلەرگە بېرىشكە باشلىغان. بۇلار خېلى كۆپتى. يەنى بىز ئۆزىمىز سۆيمىگەن بىر مىللەتكە بالىلىرىمىزنىڭ كېلەچىكىنى، مىللىتىمىزنىڭ كېلەچىكىنى تەسلىم ئېتىشكە باشلىغان. مەن يەنە بىر ھېكايىنى دەپ بېرەي سىلەرگە. 2004-يىلى غۇلجىنىڭ ئايدۇڭ مەھەللىسىدىكى 10-باشلانغۇچ مەكتەپكە ئۇيغۇر ئوقۇغۇچى قوبۇل قىلىش ئۈچۈن، چۈنكى بۇ ئۇيغۇر مەكتەپ، ئايدىڭ دېگەن، مۇئەللىملەر ئۆي-ئۆي كىرىپ، بالىلىرىڭلارنى ئۇيغۇرچە مەكتەپكە بەرسەڭلار بۇ سەنە، بۇ يىل، دەپ يالۋۇرۇپ، مۇشۇ تەتىل زامانىدا ئۆي-ئۆي خىزمەت ئىشلەپ چىققان. چۈنكى 2003-يىلى ناھايىتى ئاز، 20دەك بالا كەلگەچكە، بۇ مائارىپتىن كېلىپ، بۇ بالىلارنى باشقا ئوقۇلغا قوشۇۋېتىمىز، تاقىۋېتىمىز دەپ، جىق مەكتەپ مۇدىرىگە بېسىم قىلغاچقا، بۇلار 2004-يىلى مۇشۇنداق خىزمەت ئىشلىگەن. بىراق، 2004-يىللىق سىنىپقا ئۈچ ئوقۇغۇچى تىزىملانغان، ئۇيغۇر ئوقۇغۇچىدىن. باشقا ئوقۇغۇچى تىزىملانمىغان. بۇ يۈزدىن 2004-يىلى بۇ ئايدىڭدىكى 10-باشلانغۇچ مەكتەپنىڭ بىرىنچى سىنىپى تاقىۋېتىلگەن. چۈنكى ئوقۇغۇچى يوق. ئۈچ ئوقۇغۇچىنىمۇ باشقا يەرلەرگە بۆلۈۋەتكەن بۇ غۇلجا شەھەرلىك مائارىپ ئىدارىسى. ئەمما غۇلجا شەھەرلىك 11-ئوتتۇرا مەكتەپ قارمىقىدىكى خىتايچە باشلانغۇچ مەكتەپكە 2004-يىلى 60 ئوقۇغۇچى تىزىملانغان. بۇنىڭ 13ى خىتاي بالىلىرى، 47سى ئۇيغۇر بالىلىرى. يەنى خىتايچە مەكتەپ، خىتاي مەكتىپى. 3 ئايغىچە، 3 ئاي ئىچىدە 10 دانە خىتاي بالىسىنى ئائىلىسى مەكتەپتىن ئېلىپ كېتىپ، باشقا مەكتەپلەرگە بەرگەن. چۈنكى ئۇلار، بىزنىڭ بالىلىرىمىز ئۇيغۇرلار بىلەن بىللە ئوقۇمىسۇن، ئۇيغۇر بالىلىرى بىلەن. بۇلارنىڭكى خاراكتېرى ئۆزگىرىپ كېتىدىكەن، ئەخلاقى ياخشى بولمايدىكەن، بۇلار بىلەن ياخشى ئۆگىنەلمەيدىكەن دېگەن باھانىلەر بىلەن 10 خىتاي بالىسىنى باشقا مەكتەپلەرگە ئەكەتكەن. ئۈچ دانە خىتاي بالىسى قالغان. بۇنى شۇ يەردىكى، شۇ، ئانا، مەكتەپنىڭ مۇئەللىملىرى سورىغان ئاتا-ئانىسىدىن. سىلەر بۇلارنى ئەكەتمىدىڭلار، بۇلار، بۇ 47 بالا بىلەن 50 بالا قالدى، شۇنداق ئۇيغۇر بالىلىرى بىلەن بالىلار باراۋەر خەنزۇچە ئوقۇۋاتىدۇ. سىلەرگە رەھمەت دېسە، بىز خەنزۇ ئەمەس، بىز تۇڭگان، مۇشۇ مەھەللىدە ئولتۇرىمىز. ھە، بىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدە چوڭ بولغان، ئۇيغۇرچىنى بىلىمىز. ھە، ھەم ئۇيغۇرلارنىڭ ئىچىدە باراۋەر بالىلىرىمىزمۇ باراۋەر ئوقۇسۇن دېدۇق، دېگەن. يەنى بۇ ئۈچ دانە قالدى خىتاي بالىسى دېگەن بالىمۇ تۇڭگاننىڭ بالىلىرى بولۇپ چىققان. يەنى دېمەك ئىستىگىنىم، بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز، بولۇپمۇ دەۋلەتتىن مائاش ئالغان ئۇيغۇرلىرىمىز، دەۋلەتتىن ئاجراپ كەتسە، خىتاي دەۋلىتىدىن مەھرۇم قالسا، ھېچقانداق ھايات كۆچۈرەلمەيدىغاندەك بالىلىرىنى، بالىلىرىنىڭ كېلەچىكىنى خىتايچە مەكتەپتە دەپ خىتاي مەكتەپلەرگە بېرىشكە باشلىغان. يالغۇز بۇ غۇلجا دېگەن بىزنىڭ ئەڭ ئاخىرقى شەرقىي تۈركىستان دەۋلىتىنىڭ پايتەختى بولغان شەھەر بۇ. غۇلجىدا مىللەتچى، ۋەتەنپەرۋەر ئىنسانلار ئىنتايىن كۆپ. ئەمما مۇشۇنداق بىر شەھەرنىڭ ئەھۋالى بۇ. باشقا يەرلەردە قانچىلىك، ئۇنى سىلەر تەخمىن قىلىڭلار. يەنى بىز مىللەتنىڭ روھى بولغان ئانا تىلىمىزنى ئۆزلۈكىمىزدىن كېلەچەك ئەۋلادلىرىمىز بىلەن ئانا تىلنى ئايرىپ، كېلەچەك ئەۋلادلىرىمىزنى خىتايغا تەسلىم ئەتتۇق. خىتاي يەسلىدە خىتايغا بەردۇق. باشلانغۇچ مەكتەپتە خىتايغا بەردۇق. بەرمىگەنلەر كىملەر؟ بىز شۇ ئۇيغۇر زىيالىيلىرى بەك، يەنى بۇلار قالاق، خۇراپات دېگەن شۇ يوقسۇل يېزىدىكى مەدەنىيىتىگە، دىنىغا ناھايىتى مەھكەم يېپىشقان يېزا قىشلاقلاردىكى خەلقىمىز ئاچ قالسىمۇ، يوقسۇل قالسىمۇ، خىتايچە مەكتەپكە بېرىشكە ئۇنىماي، بالىلىرىنى ئاخىرغىچە ئۇيغۇرچە مەكتەپتە ئوقۇتتى، ھەتتا دىنىي مەكتەپلەردە ئوقۇتتى. ھە. يەنى مىللىي مەدەنىيەتنى ساقلاپ، مىللىتىمىز ئۈچۈن مىللىي مەدەنىيەتنى ساقلىغۇچىلار، يەنە قوغدىغۇچىلار، قالقان بولغۇچىلار مىللىي مەدەنىيەتنى قوغداش ئۈچۈن يەنە شۇ يېزىدىكى، يېزا قىشلاقتىكى دېھقانلىرىمىز بولدى. تىجارەتچىلىرىمىز، يەنى ئۇششاق تىجارەتچىلىرىمىز بولدى. كاۋاپچىلىرىمىز، ناۋايلىرىمىز، ئاشپەزلىرىمىز، قاسساپلىرىمىز، بۇلار ئۆزى پۇل تاپقاچقا، ھالال ئەمگىكى بىلەن پۇل تېپىپ جېنىنى باققان بولغاچقا، بالىلىرىنى مۇمكىنگە قەدەر مەجبۇر قالمىسىلا خىتايچە مەكتەپلەرگە بەرمەي، ئاخىرغىچە تىركىپ، تىرمىشىپ، مۇشۇ ئاخىرقى 3.5 يىل ئىچىدە، 3.5 يىل ئىچىدە خىتاينىڭ تۈرمىسى، جازا لاگېرىغا كىرىپ كەتكەنگە قەدەر بالىلىرىنى چوغنىڭ ئىچىدە، يەنى پاختىنىڭ ئىچىدە چوغ ساقلىغاندەك ساقلاپ كەلگەن. ھازىر ئۇ بالىلار يېتىم قالغاچقا، يەنى بىر ئىككى ھەپتە ئالدىدا ئامېرىكىدىكى بىر ئىنتېرنېت سىتاسى 500 مىڭ ئۇيغۇر يېتىم بالىسىنىڭ خىتاينىڭ قولىدا، خىتاي مەكتەپلىرىدە، خىتاي يەسلىلىرىدە ئاتا-ئانىسىنىڭ كىم بولغانلىقىنى بىلمەي تەربىيەلىنىۋاتقانلىقىنى يازدى ۋە ئۇنىڭ ئىسپاتلىرىنى كۆرسەتتى. بۇنى ئانا تىلىمىزنى رەت قىلىشتا، خىتاي تىلىغا قىزىقىشتا يالغۇز نۇر بەكرىلام ئەمەس، ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ، يەنى ھەممە ئۇيغۇر زىيالىيلىرىنى دېمەيمەن، بۇ ئىشقا سەل قارىغان، يەنى بۈگۈنكىنى دەپ كېلەچەكتىن ۋاز كەچكەن ئۇيغۇر زىيالىيلىرىمىزنىڭ قانچىلىك مەسئۇلىيىتى بار، بۇنى ھەر كىم ئۆزى ئويلىشى لازىم. ئەلۋەتتە، خىتايغا خىزمەت قىلغان ئەمەلدارلار ئۇ كېلەچەك ھەققىدە ھېچقانداق پىكرى يوق ئۇلارنىڭكى. بۈگۈنى ياخشى ئۆتسە بولىدۇ. بىزدە ئۇيغۇرلاردا، بىز ئۇيغۇرلاردا ئەتىكى گۆشتىن بۈگۈنكى ئۆپكە ياخشى دەيدىغان بىر ئەكسىيەتچى خەلق تەمسىلچىسى بار. بۇنى بىز كېلەچەك بىر ئەۋلادلىرىمىزنى ئۆز مەدەنىيىتىدىن، مىللىي روھىدىن، تارىخىدىن، مىللىي يىلتىزىدىن قوپۇرۇپ ئېلىپ، خىتايغا تەسلىم ئېتىش، بۇ بىر جىنايەت ئەسلىندە. بۇ سەۋەنلىك ئەمەس، خاتا ئەمەس، جىنايەت. بۇ بىر مىللىي جىنايەت. بۇنى بىزنىڭ ئۇيغۇر مىللىتىنى يېتەكلەيدىغان، يەنى ئۇيغۇر مىللىتىنى بىر پويىز دېسەك، ئۇنىڭ پاراۋۇزى بولۇشقا تېگىشلىك بولغان زىيالىيلار ئۆز تارىخىي ۋەزىپىسىنى ئادا قىلماستىن، بالىلىرىنى خىتايچە مەكتەپلەرگە بېرىپ، بەرگەنلەرگە نەسىھەت قىلماي، ئاقىۋەتتە خىتاي بۈگۈن تامامەن مۇۋەپپەقىيەتلىك ھالدا بىزنىڭ كېلەچەك ئەۋلادلىرىمىزنى بىزنىڭ ئېلىمىزدىن، بىزنىڭ قولىمىزدىن ئېپ بولدى. ئەمدى ھەممە ئادەم پۇشايماندا. شۇ ئاندا بالىلىرىنى خىتايچە مەكتەپكە بەرگەنلەر، خىتايدىن كېلەچەك ئىستىگەنلەر قەيەردە؟ ھەممىسى تۈرمىلەردە، جازا لاگېرلىرىدا. ئۇلارنىڭ خىتايچە ئوقۇغان بالىلىرى نەدە؟ خىتايچە ئوقۇدى دەپ خىتاي باغرىغا باستىمۇ؟ ئۇلار ئاتا-ئانىسىدىن داھا دەھشەتلىك كۈنلەردە. ئىچكىرىگە ئاپىرىپ، ھەر يەرلەردە، ھەر تۈرمىلاردا ئېغىر جىسمانىي ئەمگەك بىلەن، ئېغىر زۇلۇملار ئاستىدا كېسەللىكلەرگە گىرىپتار بولۇۋاتقان شۇ ياشلار ئىچىدە يەنە نۇرغۇنلىرى شۇ خىتايچە بىزنى قۇتقۇزىدۇ دەپ ئاتا-ئانىسى خىتايچە مەكتەپكە بەرگەن بالىلار. قۇتقازدىمۇ؟ كىمنى قۇتقازدى؟ ھېچكىمنى. توغرا، بىز ئۇيغۇرلار خىتايغا قارشى ۋەتەندە ناھايىتى كەسكىن مۇجادىلىلەرنى قىلغان قەھرىمانلار بولدى. تانكىلارنىڭ ئالدىغا قولىدىكى پىچاق بىلەن يۈگۈرگەنلەر بولدى. پىلىموتنىڭ ئالدىغا قولىدىكى پالتا بىلەن يۈگۈرگەنلەر بولدى. ئاشۇنداق شېھىت بولۇپ كەتكەنلەر بولدى. ئەمما بىز ئۇيغۇرلار ئىچىدە بۈگۈنكى موڭغۇللارچىلىك ئانا تىلىمىزنى قوغداش ھەققىدە بىر نامايىش بولۇپ باقتىمۇ؟ بىز بالىلىرىمىزنى ئانا تىلىمىزدا ئوقۇتىمىز دەپ خەلق ھۆكۈمەتلىرىنىڭ ئالدىدا، مائارىپ ئىدارىلىرىنىڭ ئالدىدا نامايىش قىلغان بىر پاكىت بارمۇ بىزدە؟ ئاقىۋىتىمىز نېمە بولدى؟ بۇ يەردە بىزدە ئۇ قەدەر كۆپ خىتايچە سۆزلەر شۇ ئاندا ئۇيغۇر تىلىنىڭ ئىچىگە كىرىپ كەتتىكى، ئۆزلۈكىمىزدىن بۇ خىتايچە گەپنى قىلىپ يۈرىمىز. ھەتتا تۈركىيەدە ئاشخانا ئاچقانلار داپەنجى. ئىنساننىڭ قۇسقۇسى كېلىدۇ. مۇشۇ تۈركىيەگە قەدەر تاماقلىرىمىزنىڭكى ئىسمىنى خىتايچە سۆزلىشىپ يۈرۈۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى مىللىيەتچى ئىنسانلار. ئۆزىنى ۋەتەنپەرۋەر دەيدىغان. ئويلىماق لازىم. بىز نېمىشقا مۇشۇنداق كۈنگە قالدۇق؟ موڭغۇللار ئۆز ئانا تىلىنى شۇ قەدەر قوغدايدۇكى، بىر دانە خىتايچە سۆز يوق، تاپالمايسىز. يەنى بىر كەلىمە خىتايچىنى موڭغۇلچىدىن تاپالمايسىز. مەن بېيجىڭدا ماستېر ئوقۇۋاتقان ۋاقتىمدا بىر موڭغۇل سىنىپ ئارقىدىشىم بارتتى. يەنى سىنىپ دوست، بىر سىنىپ ساۋاقدىشىم بارتتى. ئۇنىڭ بىلەن داۋاملىق پاراڭلىشاتتۇق. ناھايىتى مىللەتچى ئىدى. ئۇنىڭغا دېدىم، سىلەر موڭغۇللاردا بۇ كىرىپ كەتكەن خىتايچە سۆزلەر چوق بولۇشى مۇمكىن، كۆپ بولۇشى مۇمكىن، سىلەر خىتايلار جىق، سىلەردە ئارىلىشىپ ياشايسىلەر دېسەم، يوق، بىرمۇ سۆز يوق دېدى. مەن دېدىم، جۇڭگو گۇڭچەنداڭ دېگەننى نېمە دەيدۇ موڭغۇلچە دېسەم، دۇمدادۇ خامتۇنام دەيدۇ دېدى. ھەتتا جۇڭگو دېگەن گەپنى دۇمدادۇ دەيدىكەن، گۇڭچەنداڭ دېگەن گەپنى خامتۇنام دەيدىكەن. مۇشۇ سۆزنى بىلە موڭغۇلچە سۆز ئاتايدىكەن، خىتايچىنى كېسىن رەت قىلغان ئىكەن. بۇ 1982-، 83-يىللىرى ئىدى. ئۇنىڭ بىلەن بىللە ئوقۇغان ۋاقتىمىز. ئاپىرىن دېگەنتىم مەن بۇ موڭغۇلغا. چۈنكى بىزنى خىتايلار مەجبۇرلىمىسىمۇ، ئۆزىمىز تېخى خىتايچىنى چالا بىلگەنلىرىمىزمۇ خىتايچە سۆزلەرنى ئارىلاشتۇرۇپ گەپ قىلىدىغانغا، تۇرمۇشتىكى بىر مۇنچە سۆزلەرنى خىتايچە دەپ كېتىمىز. بۇ بۈگۈنكى خىتاي ۋىرۇسى دۇنياغا قانداق تارقالغان بولسا، خىتايچە سۆز ۋىرۇسىمۇ ئاشۇنداق زەھەرلىك بىر ۋىرۇس. ئۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىنىڭ ئىچىگە كىرىپ، ئۇيغۇر تىلىنى چىرىتىدىغان بىر ۋىرۇس. بۇنى مۇشۇنداق بىلىشىمىز لازىمدى. ھە، مەن باياتتىنمۇ چۈداڭۋى دېدىم يا. ھەممىمىزنىڭ ئاغزىدا چۈداڭۋى دەپ كۆنۈپ كەتكەچكە چۈداڭۋى دېدىم. ئاپتونوم رايونلۇق پارتكوم دېسەك، ئاپتونوم رايون پارتكوم دېگەنمۇ رۇسچە گەپ. ئۇيغۇرچە ئەمەس. يەنە. دە، تىلىمىزنىڭ قانچىلىك بۇزۇلغانلىقىنى نەدىن قارىساق بىر يەردە ئوتتۇرىغا چىقىدۇ، يەنى. بۇ نۇقتىدىن ھەقىقەتەن موڭغۇللارنىڭكى روھىدىن تىلنى، ئانا تىلنى مىللىي روھىمىز دېگەن مىللەتنىڭ مىللىي روھىدىن بىزنىڭ ئۆگىنىدىغان كۆپ نەرسىلىرىمىز بار. ئەلۋەتتە، موڭغۇللارنىڭمۇ ئۇيغۇرلاردىن ئۆگىنىدىغان كۆپ نەرسىلىرى بار، كۆپ تەرەپلىرى بار. ئەمما بۈگۈن بىز يوقالماسلىق ئۈچۈن، شۇ تىل ئۈچۈن پۈتۈن ئىچكى موڭغۇلىيەنىڭكى 3-4 كۈندىن بېرى ئۆلۈمگە قارىماي، باستۇرۇشقا قارىماي، ساقچىلارنىڭ تۇتۇپ قوللىرىغا كېلەپچە ئۇرۇشلىرىغا قارىماي، نامايىشلارنى داۋام قىلىۋاتقان روھى بىزگە ئىلھام مەنبەسى بولمىقى لازىم. شۇ ئاندا دېدۇق، خىتايچە بىزنىڭ مىللەتنى خىتايچىدىن ئۈمىد كۈتكەن بىر مۇنچە كادىرلارنى، بىر مۇنچە زىيالىيلارنى بۇ خىتاي تىلى قۇتقۇزالمىغىنىغا ئوخشاش، مىللىي مۇناپىق، ساتقىن نۇر بەكرىنىمۇ ئۇيغۇر تىلىنى يوق قىلىش بەدىلىگە ئۆسۈپ، ھەتتا مەركىزىي كومىتېتقىچە ئەزا بولۇپ، ھەتتا بۇ مەركىزىي كومىتېتنىڭكى ئالىي رەھبەرلىك قاتلىمىغا كىرىشكە بەل باغلاۋاتقان نۇر بەكرىنىڭ ئاقىۋىتى بۇ ھەر قانداق ئۆز مىللىتىدىن تېنىپ، ئۆز مىللىتىنى سېتىپ، باشقا مىللەتكە خىزمەت قىلىشتا ۋىجدانىنى تامامەن يوقاتقان مىللىي خائىنلار ئۈچۈن بىر دەرس. نۇر بەكرى نېمە بولدى ئاخىرى؟ نېمە بولدى؟ 2018-يىلى 9-ئاينىڭ 20سى موسكۋا زىيارىتىدىن قايتىشىدا بېيجىن ئايرودرومىدا ئەتىگەن سائەتلىرىدە پولىسلار قولىغا كەلەپچە سېلىپ ئەكەتتى. كېيىن سوتقا چىقىرىپ، خىيانەتچى، ئەخلاقتا چىرىكلەشكەن دەپ ئۆمۈر بويى تۈرمە جازاسىغا كېسىۋەتتى. نۇر بەكرى قانچىلىغان ئۇيغۇرلارغا مۇشۇنداق ناھەقچىلىقنى قىلغان ئادەم. ئىلھام توختىنى تۇتۇشتا، ئىلھام توختىنىڭ ئۆمۈرلۈك تۈرمە جازاسىغا ئۇچرىشىدا نۇر بەكرىنىڭ رولى ئىنتايىن بۈيۈك، ئىنتايىن زور بولدى. نۇر بەكرى ئۆزى بۇنى بىلىدۇ. ئاللا بۇ مۇناپىقنىمۇ مۇشۇ يول بىلەن، خىتاينىڭ قولى بىلەن يەنە تۈرمىگە سالدى. نۇر بەكرى قانچىلىك خىيانەتچى بولاتتى، يەنە خىيانەتچى بولسا. بۇ خىتاينىڭ ھەر تارتىپ چىقارغان، تۈرمىگە سولايدىغان كادىرلىرىنىڭغا ئارتىدىغان بىر گۇناھ. يەنى خىيانەتچى، ئەخلاقىي چىرىكلىك پالان دېگەن. شۇ ئىككى جىنايەتتىن باشقا جىنايەت يوق، يەنى. تارىختىن بېرى شۇنداق. ۋاڭ لېچۈەننىڭ قىلغان خىيانەتلىرى تىرىليون دوللارغا بارىدۇ. ۋاڭ لېچۈەننىڭ تۇغقانلىرى، دوستلىرى، يېقىنلىرىغا شەرقىي تۈركىستاننىڭ قىممەتلىك بايلىقلىرىنى بىكارغا بېرىۋېتىشلىرى، ئۆزىنىڭ داۋاملىق پارا ئېلىشى، خىيانىتى، ئۇنىڭ ئالدىدا نۇر بەكرىنىڭ دېڭىزدىكى بىر تامچە. ئەمما ئۇيغۇرلارنىڭ كۆزىدىن، بىر كۆزىدىن قان، بىر كۆزىدىن ياش ئېقىتقىنى ئۈچۈن نۇر بەكرى ئۆمۈرلۈك تۈرمە جازاسىغا سولاندى. بۇنى نۇر بەكرى ۋە نۇر بەكرىگە ئوخشاشلار ئۇيغۇر مىللىتىنىڭ ئاھ-زارى بىزنى ئۇدى دەپ چۈشەنمىكى لازىم. خىتاي بىزنى جازالىدى دەپ ئەمەس. بۇ تارىخىي بىر ساۋاق. يەنى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە شۇنداق قەھرىمانلارمۇ ئۆتكەن، ۋەتەنپەرۋەرلەرمۇ ئۆتتى. ئەمما شۇنداق خائىنلارمۇ ئۆتتى. دۇنيادا تانكىنىڭ ئالدىغا، پىلىموتنىڭ ئالدىغا پىچاق بىلەن، پالتا بىلەن يۈگۈرگەن قەھرىمان يالغۇز ئۇيغۇرلاردا بولغىنىغا ئوخشاش، دۇنيادا خىتايغا، ئۆز دۈشمىنىگە، مىللەتنىڭ دۈشمىنىگە ئەقىل ئۆگىتىپ، بۇلارنى بۇ يول بىلەن تېخىمۇ ئاسان يوقاتقىلى بولىدۇ، بۇ ئۇسۇلنى قوللىنايلى دەپ ئەقىل ئۆگەتكەن ئەنە خائىنلار يەنە ئۇيغۇرلاردا. خائىنلىقتا دۇنيا رېكورتىنى بۇزۇپ تاشلىغان خائىنلارمۇ ئۇيغۇرلاردا دېسەك بولىدۇ. بىر مۇنچە مىللەتلەر بۇ ھاكىمىيەت بېشىدىكى مىللەتلەرنىڭكى بېسىمى ئاستىدا قالغان مىللەتلەرنىڭ ئىچىدىن چىققان كادىرلار ئۇ چوڭ مىللەتكە خىزمەت قىلىدىكەن. دۇنيانىڭ باشقا يەرلىرىدىمۇ باركەن بۇنداق ئىشلار. ئەمما ئۇلار ئۆز مىللىتىنى قوغداپ قېلىش مەقسىتىدە ئۇ دۈشمەن مىللەتكە خىزمەت قىلىشنى ماقۇل دەپ، ئۇ ھوقۇقنى ئېلىپ، بۇ جەرياندا ھەم دۈشمەن ھاكىمىيەتكە خىزمەت قىلىدىكەن، ھەم ئۆز خەلقىنى قوغدايدىكەن. ئەمما بىز ئۇيغۇرلار ئىچىدىن چىققان خائىنلارغا ئوخشاش، ئۆز خەلقىنى يوقىتىش ئۈچۈن دۈشمەن ھاكىمىيەتكە ئەقىل بەرگەن، ئۆزى ئەقىلسىز تۇرۇپ، ئۆزى ئەقىلگە موھتاج تۇرۇپ، دۈشمەن ھاكىمىيەتكە ئازراق مەنپەئەت ئۈچۈن ئەقىل بەرگەن بۇنداق خائىنلار يالغۇزلا بىز ئۇيغۇرلاردىن چىققان. بۇنىڭدىن ئالىدىغان دەرسلىرىمىز ناھايىتى كۆپ. بىر سۆزنى يەنە قىستۇرۇپ قوياي. ئىمىنوف ھامىد دېگەن بىر ئاپتونوم رايوننىڭكى مۇئاۋىن رەئىسى بار ئىدى. شۇ 80-يىللاردا. ئۇ ئادەم ئۇزۇن مۇشۇ شەرقىي تۈركىستان غۇلجىدىكى شۇ ئارمىيەدىن كەلگەن ئادەمكەن. مېنىڭ سېنارىيە يېزىپ، شۇ سېنارىيەنى تەستىقلاش جەريانىدا بىر قانچە سېنارىيەدە بۇ ئادەم ناھايىتى مۇھىم رول ئوينىغان. چۈنكى بۇ ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ تەشۋىقات بۆلۈمىنىڭ بۇجاڭى بولغان، ئەنە، خىتايلار، فۇۋېن دېگەن بىر خىتاي. ئۇ ناھايىتى، ئەنە، تۈزەتسەم، تۈزەتسەم، يەنە ئاشۇنى خىتايچە ئۆرپ-ئادەت بولسۇن، سۆز بولسۇن، ئەنە، بىر سىياسىي نەرسىگە ئايلاندۇرۇش ئۈچۈن ناھايىتى بېسىم قىلاتتى. بۇ ئادەم ئۇنى توساتتى. ئۇنىڭ دېگىنىنى قىلماڭ، سىز ئۆزىڭىزنىڭ بىلگىنىنى يېزىڭ، دەپ. شۇ جەرياندا، بۇ جەرياندا بۇ ئادەم بىلەن بىراز ھەمسۆھبەت بولۇپ، كۆڭلىمىز يېقىن بولۇپ قالغان. ئۇ ئادەم بىر كۈنى ماڭا، «ئۇكام، سىز ناھايىتى قىزىققانلىق ئىكەنسىز ھەمدە بۇ مىللىي ھېلىقى ھېسسىياتىڭىزنى ھېچ يوشۇرماي ئاغزىڭىزدىن چىقىپ كېتىدىكەن، بۇ ناھايىتى تەھلىكىلى. بىزمۇ ئۇزۇن يىللار تۈرمىلاردا، ئۇ يەردە، بۇ يەردە مۇشۇنداق ئېغىر نېمە كۆردۇق. سىز تېخى ياش. سىزگە دەپ قوياي» دېدى. مۇشۇ بۈگۈن ئاپتونوم رايوندا خىزمەت قىلىۋاتقان كادىرلار ئىچىدە مۇئاۋىن نازىر، مۇئاۋىن ۋالىي دەرىجىلىك، ھەتتا جىڭ ھاكىم دەرىجىلىك كادىرلار، ئۇيغۇر كادىرلار، قازاقلار، يەنە باشقا ئاز سانلىقلارنىڭ ھەممىسى يەرلىك خەلقلەردىن چىققان. ئالدى بىلەن ئەنچۈەنتىڭغا، يەنى بۇ بىخەتەرلىك تەشكىلاتىغا رەسمىي ئەزا بولۇپ، ئىمزا ئاتماي تۇرۇپ بۇ ھوقۇققا ئېرىشەلمەيدۇ. شۇڭا مۇشۇنداق ئادەملەر ئىچىدە ئۆزىنى مىللەتچى كۆرسىتىپ، ۋەتەنپەرۋەر كۆرسىتىپ گەپ قىلىپ قالسا، يېنىدا بىر نېمە دېمەڭ ئۇكام، دېگەنتى. بۇ ئادەم بۇنى بىلمىسە، ماڭا بۇ گەپلەرنى خاتىرىلەك ئىشىمگە قويماتتى. ئەلۋەتتە، بۇ يەردە بىزنىڭ تىلىمىزنى يوقىتىشتا، بىزنى بۈگۈنكى كۈنلەرگىچە خىتاينىڭ قولىدا قۇل بولۇشقا مەجبۇرلاشتا، ئۆز يېغىمىز بىلەن ئۆز گۆشىمىزنى قورۇشتا، بىر-بىرىمىزگە ئىشەنگۈسىز دەرىجىدە، بىر-بىرىمىزدىن گۇمانلىنىش دەرىجىسىگە كەلگۈچە، خىتاينى دۈشمەن دەپ بىلىپ تۇرۇپ، خىتايدىن يامان بىر-بىرىمىزنى دۈشمەن ھالدا كۆرىدىغان يەرگە ئەكېلىشتە، پسىخولوگىيىمىزنى، قېنىمىزنى، روھىمىزنى بۇ قەدەر ئېغىر زەھەرلەشتە بىزنىڭ ئىچىمىزدىن چىققان خائىنلارنىڭ رولى ئىنتايىن چوڭ. ئۇيغۇرلار بىر تىل، بىر دىن، بىر مەزھەپ، بىر مەدەنىيەتكە ئىگە بىر مىللەت. ئەمما قۇمدەك چېچىلغان. بۇنى بىزنىڭ مۇشۇنداق چېچىلىشىمىزنى، ھەتتا يۇرت تېشىدا بىلە مۇشۇنداق چېچىلىپ كېتىشىمىزنى خىتايدىن بەك ئۇيغۇر خائىنلارنىڭ، تارىختىن بېرى ئۇيغۇر خائىنلارنىڭ رولى ئىنتايىن كۆپ بولدى. بۈگۈن ئانا تىل ھەققىدە قونۇشۇۋاتىمىز، سۆزلىشىۋاتىمىز. سۆزلەۋاتىمەن دا توغرىسى. ئەمما ئانا تىل ھەقىقەتەن بىزنىڭ مىللىي روھىمىز. موڭغۇللار قانچىلىك ئىگە چىقتى ئانا تىلىغا، بىز قانچىلىك ئىگە چىقتۇق؟ بۇ ھەقتە خائىنلار زاتەن بۇ دۇنيادىن قارا تىزىملىكتە ئۆلگەن ئۆلدى، ئۆلمىگەنلەرنىڭ تىزىملىكى تېخى بىزدە بار. ئاللا ئەگەر ئىرادە قىلسا، بۇلاردىن ئايرىم-ئايرىم ۋەتەندە قۇرۇلىدىغان مەھكىمە بۇلاردىن ھېساب ئالىدۇ. بىراق بىز بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن، بىر زىيالىي بولۇش سۈپىتىمىز بىلەن مىللەتكە قانچىلىك پايدىلىق ئىش قىلدىم، قانچىلىك زىيانلىق ئىش قىلدىم؟ ياكى زىيانلىق ئىش قىلغانلار بىلەن پايدىلىق ئىش قىلغانلارغا ئوخشاش مۇئامىلە قىلدىم. خائىننىمۇ بىر مېھماندارچىلىققا، بىر خائىننى، بىر ۋەتەنپەرۋەر مۇجاھىدنى باراۋەر چاقىردىم. نېمىشقا؟ نېمىشقا ئىمانىمنى، ۋىجدانىمنى قوغداش ئۈچۈن ۋەتەن دۈشمەنلىرىگە، ۋەتەن خائىنلىرىغا نەپرەت بىلەن قارىمىدىم؟ ئۇلار بىلەن نېمىشقا قول ئېلىشىپ كۈرۈشتۈم؟ دەپ ئويلىشىمىز لازىم. شۇ ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ روھىدىكى قېنىمىزغا سىڭىپ كەتكەن مىكروبلارنى، كېسەللەرنى تازىلىشىمىز ئۈچۈن ئۆز-ئۆزىمىزنى، روھىمىزنى پاكىزلىشىمىز ئۈچۈن بۇ ناھايىتى مۇھىم تەپەككۇر بولىدۇ. بۈگۈن تۇنجى قېتىم بىر ئۇيغۇرچە پروگراممىدا بۇنچە كۆپ گەپ قىلدىم. گەپ قىلىشىمنىڭكى ئاساسىمۇ بار، سەۋەبىمۇ بار. بۇنىڭ ئۈچۈن كۆپرەك سۆزلەپ قالدىم. چۈنكى مەن تۈركچىدە 10 مىنۇت، ئەڭ كۆپ بولسا 15 مىنۇتتىن كۆپىنچە پروگرامما شۇنىڭدىن ئاشمايدۇ. يەنى تۈركلەرگە سادىچە ئۇيغۇرلارنىڭ دەردى، خىتايلارنىڭ زۇلۇمى، خىتايلارنىڭ يۇرت تېشىدا، دۆلەتلەردە، ھۆكۈمەتلەر ئىچىدە مۇھىم نۇقتىلاردا تۇرۇۋاتقان بىر ياكى ئىككى ئادەمنى سېتىۋېلىش ئارقىلىق پۈتۈن دۆلەتنى ئەلگە كونترول قىلىش ئالاھىدىلىكىنى ئامېرىكىدىن باشلاپ، بۇش ئائىلىسىدىن باشلاپ پاش قىلىشقا باشلىدىم. ئاستا-ئاستا باشقا دۆلەتلەرمۇ كېلىدۇ. چۈنكى بۇ ھەقتە مېنىڭ قولۇمدا ناھايىتى پاكىتلىق، مۇھىم ماتېرىياللار بار. ئەمما ئۇيغۇرچىدىمۇ بۇنىڭدىن كېيىن زۆرۈر بولۇپ قالسا، ئاندا-ساندا مۇشۇنداق پروگرامما ئىشلىشى مۇمكىن. ئەمما ئۇيغۇرنى ئۇيغۇرغا چۈشەندۈرۈشتىن ئۇيغۇرنى ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتتىكى خەلقلەرگە ئۇ خەلقلەرنىڭ تىلى بىلەن چۈشەندۈرۈش ناھايىتى مۇھىم ۋە زۆرۈر دەپ تونۇيمەن. بۇنى كۆرگەن، ۋىدېئونى كۆرگەن ھەممە ئۇيغۇر قېرىنداشلىرىمغا سالاملىرىمنى يوللاش بىلەن بۇ پروگراممىنى ئاخىرلاشتۇرىمەن. ھەممەيلەنگە ئاللانىڭ سالامىنى يوللايمەن.